جو حبيب. سبحان الله. اهو دلين جو طبيب، جتي خدا جو حبيب. اهو دلين جو طبيب، اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. ڇو سمجهان ٿو؟ ان ڪري جتي لهي سڀ سور. سبحان الله. جتي لهي سڀ سور، جتي وسي رڳو نور. جتي لهي سڀ سور، جتي وسي رڳو نور. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. ڀائي صاحب، جيڪو مان شعر پڙهان ٿو نه، انهن کي سمجهه اچي وئي نه، مان دل سان چوان ٿو. مان اهو ماڻهو نه آهيان ته چوان هل بابا وارو ڪر، سبحان الله چئو ته هٿ کڙو ڪر ته هيئن ڪر ته هونئن ڪر. مزو ئي تڏهن آ نه، مزو ئي تڏهن آ جڏهن الفاظ هتي پهچي پنهنجي پاڻ سبحان الله نڪري وڃي. منهنجو الفاظ ئي اهڙو آ ڪه محبوب رب جو، محبوب رب جو گهمي جن گهٽين ۾، وجهي ڏس مٽي تا پنهنجي اکين ۾. محبوب رب جو گهمي جن گهٽين ۾، وجهي ڏس مٽي تا پنهنجي اکين ۾. وجهي ڏس مٽي تا پنهنجي اکين ۾. پوءِ ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ ٺري نيڻ پوندئي، ڏک ڪونه رهندئي. ٺري نيڻ پوندئي، ڏک ڪونه رهندئي. ٺري نيڻ پوندئي، ڏک ڪونه رهندئي. اتي گذاري وڃڻ کي شهادت ٿو سمجهان. اتي گذاري وڃڻ کي شهادت ٿو سمجهان. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. بندا وڃي نه ساڏا ڪوئي گهمڻ ڦرڻ واسطي، اڪثر لوگ، منصور ڀائي، گرمي نا چھٽيان هونديون نه، پر بندي چھٽيان ته نڪري وڃن ٻارن نال. ڪوئي ڪومري نڪر گيا، ڪوئي اسلام آباد، ڪوئي ڪٿان، ڪوئي ڪٿان، ڪوئي درباران تي، ڪوئي ڪٿان تي گيا. واپسي بلي او بندا اودي کول پڇدو آ ڏي ها ڪٿان ها؟ میں 10-15 ڏينهن لاءِ بڙي فخر نال آندي سي میں ڪومري کان ٿي آيان. پڇدي ڏي ها بابا، علاقا ڪيئن آ؟ ڏاڍي ٺڍ هئي، ڏاڍي سردي هئي، ماڻهو ڪيئن؟ ماڻهو ڏاڍي ڀلي هن. عاشق اي ڳالهه سڻدا کڙا ها. ان کي آکيا، توجه، ڪه ڀلا ڇا رکيو آ سائين ڪوهمري ۾؟ ڪهڙو حسن آهي ادا حور پريءَ ۾؟ ڀلا ڇا رکيو آ سائين ڪوهمري ۾؟ ڪهڙو حسن آهي ادا حور پريءَ ۾؟ ڪهڙو حسن آهي ادا حور پريءَ ۾؟ اتي حسن بي انداز، اتي حسن بي انداز، مٺي ماڻهن جو آواز. اتي حسن بي انداز، مٺي ماڻهن جو آواز. اتي ننڊ ڪرڻ کي مان عبادت ٿو سمجهان. اتي ننڊ ڪرڻ کي مان عبادت ٿو سمجهان. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. جتي خدا جو حبيب، اهو دلين جو طبيب. اهو مدينو شهر مان جنت ٿو سمجهان. ڀائي صاحب آدم. آدھے مدینے شریف میں تھی کے آیا اتنے تساں بیٹھے ہو حاجی صاحب نال واقفیت رکھن والے، ظاہر ہے تساں سارے آئے ہو سو، حاجی صاحب کو مبارکباد دیتی ہو سوے، ایویں ہار بھی پکڑایا ہو سوے، ایویں نا مبارکاں بھی دیتے ہو سوے، منہ بھی چومیا ہو سوے، اکھی بھی چومیا ہو سوے کہ یار محبوب کے دروازے کو تھی تے آیا آیا۔ لیکن تساں اساں جتنے بھی ایسے نا، جتنے بھی ایسے ہمیں میں ہوں، آپ ایسے لالچی۔ سب لالچ کیا دی ہوندی ہے؟ لالچ یہ ہوندی ہے کہ یار حاجی تو ملا سن مدینے دی سوکھڑی گھنا گھنا، نہیں ایویں نا؟ ایویں نا؟ حاجی صاحب نے تو چلو کوئی ٹوپی ملے ویسے، کوئی تسبیح ملے ویسے، کوئی عطر ملے ویسے، چلو اتنی چیزاں نہیں مل سن، مدینے دی کھجور دا ملے ویسے، چلو مدینے دی کھجور نہ ہو سے تا آب زمزم دا ملے ویسے۔ ہے یہ اساں لالچ رکھ کے ملے ہیں۔ لالچ کیا دی ہے؟ اے محبت علی لالچ ہے، دنیا داری لالچ نہیں ہے، محبت علی لالچ ہے۔ سن عاشق کیا لکھے ہے کہ ماکھی اے مصری کھاوت مٹھو، ماکھی اے مصری کھاوت مٹھو، مدینے جے پانی جو کوئی نہ مٹ آ، مدینے جے پانی جو کوئی نہ مٹ آ۔ جڏهن پيتوئي زم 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 زم، جڏهن پيتوئي زم زم زم، لهي ويندئي درد غم غم، جڏهن پيتوئي زم زم زم، لهي ويندئي درد غم غم، جڏهن پيتوئي زم زم زم، لهي ويندئي درد غم غم غم۔ اتي بهاري ڏيڻ کي صدارت ٿو سمجها، اتي بهاري ڏيڻ کي صدارت ٿو سمجها، جتي خدا جو حبيب اهو دل ۾ جو طبيب، جتي خدا جو حبيب اهو دل ۾ جو طبيب، اهو مديني شهر مان جنت ٿو سمجها، اهو مدينو شهر مان جنت ٿو سمجها۔